هاڻي دوستو هاڻي بلوچ. ڏند ڏند. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. هي اسان جو ملاکڙا ٽي وي جيڪو پوري دنيا ۾ پر ٻاهرين ملڪن ۾ به اسان جو ملو ماڻهو ڏسندا آهن اسان کي سلام موڪليندا آهن اسان انهن جا ٿورائتا آهيون هن ملاکڙا ٽي وي کي لائيڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا ويري گڊ اوڪي I M Edhi. دوستو پهلوانن جا ڀلا مقابلا شروع آهن ۽ هاڻي. ڪير به مونکي 50 بدلي 100 ڏئي ڇڏي ريس نه ڪري. 36 رپيا دڪان تان 10 رپيا ڪرايو اڄ واپس به موڪلڻي آ. اڌ ڪال موڪلي ۾ نقصان ڪري. هوشيار ٿي سائين آيا. بزرگ بڪري رئي شير خان چانڊيي ڀاء قائدي مير حسن سولنگي کي 1000 رپيا انعام ڏنو چي چينل وارو تاڙي لڳي رئي شير خان چانڊيي جي لاء ۽ لاوڊ وارن کي 500 اڃا آئون به رهيل. 600 رپيا اهو به انعام ڏني آ. مل فيصلو ڏيو ڪير ماري ويو. ابا جمالي مل ماري ويو. سائين سوڌي. ماڻهن کي ڇڏي ڏيو ۽ پنهنجو ڪم ڪريو. ملاکڙو جاري ساري آ ادا معاف ڪندا سيد اياز شاهه ۽ صدام حسين شيدي مقابلو ڪري رهيا آهن ڌڪ اچي ويو وڏو. ڏند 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 ڏند. ڪهين پٿر نڪلتي هين. ملن جون خدمتون انعامون هر چيز شير خان چانڊيو. ها محمد سولنگي ڪو آهي مونکي ڪون لڳو. پيجي ازرق ڀريو آهي. استاد سائين انور شاهه ۽ لڏو لڏو خاص ڪري غلام الله جو آهي سائين انور شاهه چوهڙ جو آهي تمام سچي سمجهي مقابلو ڪري رهيا آهن سخت جاٽو هوشيار لڏو ۽ سائين اياز شاهه ميدان تي ٽريڪٽر موجود آهن تمام جلدي جلدي اڄ سج ناهي ماڻهو ملو ڏسڻ آيا آهن هوشيار لڏو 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 ارپيا لڏو بس بس وا ڇڏ دا ڇڏ هنن ۾ آهي ڇا ڇڏ بابا مرن ٿا ويچارا مڙئي اي ڇڏيس بابا وڃ. سائين ڊپ ۾ ٻڏي پيو. آفتاب پهلوان سهڻو سيد سائين اياز شاهه هٿ پئجي ويا اڃا هڪ ٻئي کي توري تڪي رهيا آهن عوام جي دلين ۾ لپ جپ لڳي پئي آهي ڪير ٿو اڳ ۾ جاٺو هڻي ڪير ٿو اڳ ۾ وارو ڪري ڏسون ته ڇا ٿو ٿئي هوشيار شيدي. سيد ڀڄ نه اڙتي چورتي چي ڀڄي ڪيڏانهن ويو ڀلا. اياز علي شاهه، هوشيار شاهه، هوشيار شيدي، شيدي، شيديء، پر شاهه به شاهه آهي. هڪ ٻن کي توري تڪي رهيا آهن. ڊاهه ڪرڻ جي ڪوشش ڪريو، وڙهڻ جي ڪوشش ڪريو، دسڻ جي ڪوشش ڪريو. اڄ ٿينديون ڳالهيون صفا، پوء تون کٽين يا مان کٽان. زبردست مقابلو لڳو پيو آهي ۽ باقاعدي رئيس عثمان چانڊيو چارئي ڏينهن بل رکيا آهن پهلوانن تي ۽ اڄ به بل رکندو. سڀني کي کپي ته بل پهلوانن. ملن جو حق آ، انعام ملن جو حق آ. اڃا ته ڪنهن رپيو ڪونه رکيو آ. هوشيار ٽن ٽنا ٽن ٽن ٽنا ٽن مقابلو لڳو پيو آ. شيدي ۽ سيد جو مقابلو لڳو پيو آ. زبردست مقابلو لڳو پيو آ. شيدي گهمائي وڌو سيد کي سائين گهمي پيو بچڻ جي ڪوشش ڪري پيو هوشيار ٽريڪٽر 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 هوشيار ٽريڪٽر زبردست مقابلو آ. مايا ناز مقابلو آ. ٽريڪٽر ۽ سيد جو مقابلو آ. باقاعدي مڙيا پيا هٿ ڍرا ٿيا ڄڻ مڙس ٿڌا ٿي هليا. سيد ذات تعالي سائين تي 200 رپيا بل منهنجو سائين هليا. بسم الله جا مڙئي سور مونکي دسي ڏي. هٿ ڀڄي آ. ري شير خان چانڊيي جا 500 500 ٻڌو نوٽ صحيح آ. شير مڙائي جو 100 رپيا انعام ۽ استاد ڀولي چانڊيي جو. ڀاء مرحوم جو عبدالله چانڊيي جو 200 روپيا. سائين رڳو ڦرندو اچ نه مرين ٽريڪٽر سڄي بيٺي. صبر ڪر. رزاق ملا کڙي کي اڏڻ ڏيو پوء اوهين ڪيئن به وڃي ڪريو رات جو ملون وڙهائيندا جا هوشيار ماڻهو سڀ ملون ٿا ڏسڻ اچن ۽ سائين کي انعام ڏيو سائين انور شاهه کي انعام ڏيو هن جي ٻانهن ۾ ڌڪ لڳي پيو آهي ۽ وڙهڻ جهڙو نه آهي هوشيار سيد هوشيار هوشيار چانڊيا هوشيار ملا زبردست مقابلو لڳو. اسان جي اعلان تي ان کيسي ۾ هٿ هنيو آهي دوست آس منهنجو ساٿي عناصر وڃي پيو وٺڻ جمعي کان انعام ادا ويو پي ويو هي ڪرسي هن کي ڏيو هي ڪرسي بابا لڳائي ڏي هڪڙي ڪرسي هن کي مهمان آيو آهي پٽ بابا هڪڙو منٽ ڪو ڪرسي لڳائي اسان جمعي ڪاتيار ٿورائتا آهيون جي ٻه نوٽ اسان جي مٿي ۾ هنيا مهرباني جمعي ڪاتيار جون الله زندگي ڏيس آباد هجي. جمعو ڪاتيار. ملي ڏسو چانڊيي جي هل جهڙو ٻوري ڪري پئي گاڏي جي مٿان. تو الله گهڻو خوش هوندي. جمعه ڪاتيار توکي مولا خوش رکندو آباد هوندي. زنده باد. جي 200 روپيا اسان کي نه موڪلي ها. لاوڊار ۽ بيڪار آهيو ٻئي قسم. الله. حق بجي آ ڀلي ڪجهه چانڊيو مامن ۽ مل ڏسو ٻيو مڙائي مل ڏسو اک کولي هي مل جي نه ڏٺي ڪجهه نه ڏٺو هاء هاء ها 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 اي نالا کڻ ٻيا جو تو گلو مل ڏسو واه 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 مور بچي مور بس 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 بابا تو نوجوان آهين اهو. هٿ پئجي ويا چانڊيو ۽ لکياڻي امتياز لکياڻي هٿ پئجي ويا ۽ درگاهه جا بل پهريون جوڙ 3000 روپيا ٻيو جوڙ. لکيل ڪونهي 1000 روپيا انعام انعام سرن جو غلام نبي جي طرفان آهي. ها غلام نبي جي طرفان صحيح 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 هوشيار لکياڻي ۽ چانڊيو زبردست مقابلو ٽن ٽنا ٽن مقابلو سخت جاجو لکاڻي جو چانڊيو بچي رهيو آهي هوشيار چانڊيا چانڊيو هوشيار چانڊيو هاء هاء باقاعدي نوجوانن اڄ ننڍا آهن سڀاڻي ڀلا پهلوان ٿيندا تمام ڀلو قد چانڊيي جو چانڊيو ڀلو پهلوان ٿيندو آهي ۽ هوشيار چانڊيا بس بس لکياڻي بس. اي ابا ڇڏ ابا ڇالا ويهي رهه انعام پوء بل پوء رکي اهو ويهي رهه. اي بابا ڪون ڇڏيندو ڇڏي ڏينس ابا عثمان اهي مل مڃندا آهن ڇا؟ اي ڀلي نه مڃين. تون وڙهندي. واھ امتياز لکياڻي واھ انعام ڏيو امتياز لکياڻي کي هٿ پئجي ويا اڃا سائين فرحان شاھ ۽ لڏو لڏو خاصخيلي. انعام ڏيو امتياز چانڊيي کي امتياز لکياڻي. آصف لاشاري حبيب الله ٻارڻ تي 1000 رپيا انعام فريان سائين فريان شاھ ۽ لڏو. ۽ سائين فرحان شاھ سائين اياز علي شاھ جو ڀاء آهي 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 لڏو لڏو بري ويو لڏو بري ويو لڏو بري ويو اهو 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 ان مارايو عثمان ان مارايو اي برپيارو لڏو بري ويو. ۽ ٻيو آئون توهان سڀني کي ٻي. مل ڏسو اهو مل جو ڏسي نه ڪجهه ڪجهه نه ڏٺو ول ول ڏسو ڪهڙي جوڙي جوڙي آ مل ٿي وڃي مل ٿي وڃي هل واه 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 انعام ڏيو آصف منگسيء کي. هيء مل ڪنهن نه ڏٺي ڪجهه نه ڏٺو. هاء سچ ڏيو اڃا. حد بجي آ. هلي ڏسو. اوهو اسان. اسم کي انعام ڏيو. هيء مل کي به تو ڏيان. حد بجي آ سيد. مل تي پوء اسان جي مل تي بلوچ اڄ توهارو سئوٽ ويل اڄ تون اڪيلو ائين هڪڙي ۾ تنهنجو اعلان ڪندوس. اهو سائين هاڻي ساڻي ساڻي هاڻي ساڻي ساڻي هن کي ڌڪ ڪونه ڏيندي خدا پڇندو ني هڻيس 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 هاڻي دوستو هاڻي بلوچ جو منهنجو مقابلو ابا عثمان چانڊيي جو 500 رپيا بل ري شير خان جو 200 رپيا ۽ انشاء الله تعالي باقاعدي بل ابا اچ ميدان تي اچ ابا پير ادا کان عمل ڪريان. مان پيسا اڳيان وڃي ڏينس هتي نه ڏي. اسلام جو سنت جو پرچام کڻي ڪري مختصر. دنيا ۾ جواني بچائي ڏي ٿو هاڻ پاڻ ۾ وڙهو ٿا آئون هاڻي ڇا ڪريان اوهان جي مرضي آ بکي بکي آهين هڪ ٻئي کي ڇڏيو نه ٿا ڌڪ وائي ڏيو مرضي هارايو تون منهنجو شاگرد. ابا هو پئسا هوڏا هي هو جدا هن هن مان پنهنجو آ هن ۾ هن ۾ 1000 روپيا پنهنجو آ. ادا هن ۾ پنهنجو به آ جدا. ملي ڏسو جمالي ۽ شيرين جي. انعام ڏيو سيد کي ايتري انعام ڏيو جو سيد کڻي نه سگهي. ملي ڏسو غلام نبي جي ۽ جمالي جي. چاڪ چابڪ چابڪ هاء هاء صدقي وڃان. بلوچ! بلوچ هينئر جو گهٽ رڙيون گهٽ ڪر ملي ڏيکار. هاء هاء صدقي وڃان. خراب ڪندا ته پوء بس بلوچ نٿو بچي اڄ. اڄ ڪڍيون ڳالهيون سچيون يا تون کٽي يا مان کٽان. هاء هاء صدقي وڃان. ها سيد جلال جلال شاهه شيخ صاحب جو ميلو بهترين ميلو لڳو پيو آهي تمام بهترين ميلو جهڙو ڀٽ شاهه جو ميلو لڳو پيو آهي. مل گهٽ آ ڪنهن جي به ناهي مل ڪنهن جي آ. تو تي دلو جو فيصلا آهن سيد پر هيڏانهن واندا وڃو اسين روبا کڻي ويٺا آهيون روڊ تي ويرو ٻيا ويرو. اسان جو دوست هتي ملاکڙو ۾ دوست جام بيٺل آهن جيڪي ملاکڙو ڏسن پيا ملاکڙو جهڙو ڀٽ شاهه جو لڳو پيو آهي واه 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 ملاکڙو لڳو پيو آهي واه شير خان چانڊيا تنهنجو ميلو بهترين ميلو بل ٻه طرفا بل شير خان چانڊيي پنهنجي طرفان رکيا آهن ۽ درگاهه جي طرفان بل ٻه طرفا بل واه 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 اهو اٿو شير خان چانڊيو صاحب زنده باد حد بندي آ ملو ڏسو. اسان جو دوست هارون چانڊيو صاحب ملاکڙي ۾ پهتو آ اسين هارون چانڊيي جا ٿورائتا آهيون جيڪو پنهنجا قرب جا قدم ڀري هن ملاکڙي ۾ پهتو آ الله سائين خوش رکندو هارون چانڊيو صاحب زنده باد. مل ڏسو هيء مل جنهن نه ڏٺي اهو ڪجهه نه ڏٺو. هاء هاء ميلو جهڙو لکي ويو لڳو پيو آ بهترين ميلو لڳو پيو آ واه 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 ميلو لڳو پيو آ هاء هاء واه سائين جلال شاهه شيخ تنهنجو ميلو هاء هاء. تمام هتي جا ماڻهو جيڪي به توهان پهتا آهيو ۽ جيڪي به هن ميلي ۾ شريڪ ٿيا آهيو الله رسول اوهان کي خوش رکندو مديني جو مينهن آباد رکندو شير خان چانڊيي جي طرفان ڀليڪار ڀليڪ ڪري آيو ڀليڪ ڪري آيو. ابا هيء به ڪونهي مل ڪونهي غلام نبي ڪونهي مل بابا. ماريو ماريو هاڻي. نه ڪر داداگيري مڪان. ادب اڳيان ڀلي ڏسو. واه سائين جلال شاھ بادشاھ تنهنجو ميلو مزو لڳو پيو تمام بهترين ميلو آ سڀ نوجوان ميلي ۾ آهن پوڙهو مونکي هڪڙو ڪونه ڏسڻ ۾ اچي سڀ نوجوان واه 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 ڀلي ڏسو ڀلي ڏسو غلام نبي ۽ جمالي جي بلوچستان ۾ هي جمالي آ هي ملڪ اکيون کولي ڏسو شيدي ۽ جمالي نوجوان بهترين ميلا ڀائرو جمالي بلوچ. واه واه مور ٿو ملي ڀلي ڏسو هاء هاء ڪلام کاڄو ٽڪا کاڄو ٽڪا شربت پيو مٺو مٺو شربت. ڏاڙهونء جو شربت پيئجو، آخري ڏينهن ڪا شيء نه ڇڏجو. ال، وتو، آها. حساب هاڻي اٿم. اي پريشان آهيان. 100 روپيا مون کي ڏني آ 100 منهنجي ساٿي انائونسر امين لاسي کي ڏني آ. مهرباني سيد. سيد آئون يا جيڪا مل آهيون سا اوهان جي ملڪ جا آهيون. هي بلوچ پرديسي. نور محمد سمون صاحب چارئي ڏينهن ملاکڙي ۾ آ. اسان نور محمد سمي جا ٿورائتا آهيون. منهنجي خيال ۾ قاسم جو ڀاء آهي. قاسم صوبيدار جو ڀاء هو. قاسم صوبيدار اسان کي ڀائيندو هو. الله جنت ۾ جڳائي ڏيس ۽ ان جو ڀاء آهي. هن وقت خليفو موٽو آ، خليفو درگاهه جو گادي نشين. واه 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 هي خليفو صاحب موٽو آ. نور محمد سمي 100 روپيا ڏنو، مهرباني نور محمد سمي صاحب جي. ڀاء عثمان چانڊيي جو 1000 رپيا بل. ڀاء دوستو مون کي ڪرڻ جا پئسا ڏيو زوران تي ڪريو آهيان. سائين توتي ڪونهي يا بل عثمان. انعام ڏيو رزاق کي، انعام ڏيو رزاق ملاح کي. شير خان چانڊيي جا ٿورائتا آهيون. 200 روپيا اسان کي پهرين ڏني ٿوري ساڻ 200 روپيا هير انائونسرن کي. مهرباني. چڪر ڪلي. حبيب الله مارڻي عاشق منصري جا. عثمان چانڊيو جو بل آ ۽ ٻي الائي ڪهڙي دوست جو 2000 بل آ سائين 1000 رپيا بل کنيو آ هٿ پئجي ويا واه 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 ماڻهو ڏسو هاء هاء هاء. شهزاد مڙائي هوشيار شهزاد هوشيار چانڊيا چانڊيو ۽ مڙائي هوشيار. زبردست مقابلو آ مزي وارو مقابلو آ ٺن ٽناٽن مقابلو آ بس بس. الله ڪا ڳالهه ڪونهي مڙائي. هوشيار ٺن ٽناٽن مقابلو لڳو پيو آ اياز شاهه ۽ ٽريڪٽر پهلوان ٽريڪٽر شيدي سهڻو سيد اياز علي شاهه 3500 رپيا انعام آ حبيب الله ٻارڙن کي انعام ڏيو بلوچ کي انعام ڏيو واه بلوچ واه. زبردست مقابلو آ سائين اياز علي شاهه ۽ تمام اسان نور محمد سمي جا ٿورائتا آهيون جنهن اسان کي 200 رپيا انعام ڏني. هوشيار ملن بنا ميلو ڪهڙو سهڻو سائين اياز شاهه ۽ ٽيڪٽر پهلوان ٽيڪٽر گهمائي رهيو باغ آهي جهڙي هلڻ پيو آهي هوشيار ٽيڪٽر الله نه ماڻهن جي دعا ڪم ڪيو نه. حبيب الله ٻاراڻي چوڻ پهرين جوڙ تي جيڪو بل وارو آهي بل جيڪو چڙهي ٿو. ان سان ڪو پهلوان سائين سان مقابلو اچي ڪري ٻيو امتياز لکاڻي آهي نه ٻئي تي. ها هي شير خان جاني گهرائي صدام سيڌي ٽيڪٽر کي انعام ڏني ۽ سڀئي شوقين انعام ڏيو ڪرڻ ڪرڻ نصيب جي ڳالهه آ انعام هر پهلوان جو حق آ اوهان ۾ اميد ڪري ٿو اچي. 2000 رپيا انعام اني تي ائين نه اچا اچا 2000 رپيا انعام حيدر چانڊيي تي کڻي وي اڄ 2000. ٺن ٽناٽن مقابلو مزي وارو مقابلو بس چانڊيا بس بس ابا ابا چانڊيا بس. الله آهي ڌڪ جي باقي. ها ابا هن انعام وٺ انعام ڏيو هن کي ها ها بابا هاڻي ويهه نه هاڻي ويهه. منهنجو ساٿي انائونسر امين سيدي اسان کان معافي چاهي ٿي جيڪو بيٺل آ انقلابي پهلوان امين لاسي اڳ بجي ماء ٽڪر سڀ بچا ٽڪر نه ڪر ٽڪر ڪم شيطان جو هوندو آ جيڪو ڪر سو ٿي وڃي هڻي ڪڍ اکيون پوري ملندي ڀڄو ڀڄو پيا. گڏجي وڃو، همو ياران دولت، همو ياران نستي. بس گوڏن تي ويهاري ڇڏيئي، مل واري. واهه جمالي واهه. کي ۽ اسان جي پاسي ۾ ويٺو آهي هن ميلي جو اڳواڻ ۽ جيڪو نورالدين مڙائي گادي نشين اهو منهنجي پاسي ۾ ويٺو آهي شهزادو نورالدين مڙائي صاحب زنده باد اسان سنڌ پوليس کي سلام ڪنداسين اسان جي سنڌ پوليس اسان کي تمام سٺو ساٿ ڏنو آهي الله سائين خوش رکندو نوجوان سنڌ پوليس زنده باد. هي پير پٺي جي پوليس آ. سکي ڏاتار جي پوليس آئي آ. پير پٺو. سنڌ پوليس موٽي آ تي. اڙي وڃي آ. ملڪ. امتياز مڱريو هي مل اکيون ڦٽي ڏسو. ملاکڙي کان پوء سنڌ جو ڀلوڙ فنڪار گلزار چانڊيو ۽ فنڪار رضيه راڻي هي پنهنجي فن جو مظاهرو ملاکڙي کان پوء ڪير نه وڃي. ۽ مٺائي وٺجو هٿ پئجي ويا مڱڻهار مل تي امتياز مڱڻهار ۽ سونو سيد اياز شاهه واه سيد واه. هر چيز جي معافي آهي نماز جي ناهي. حبيب الله ٻارڻ حيدر چانڊيو پهرين جوڙي جا پهلوان 6000 رپيا انعام پهرين جوڙي تي هوشيار ۽ انعام صدر ورهائيندو. زبردست مقابلو لڳو پيو ٺم ٺنا ٺم ٺنا چانڊيو ۽ ٻارڻ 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 آ چانڊيو به چانڊيو آ هاء ٻارڻ هاء هاء واء. شوقين آهيو انعام ڏيو هن کي هوشيار شيدي شيدي ۽ خالد جمالي بلوچ مل پوئين مقابلو سخت ٺن ٽنا ٽن مقابلو لڳو پيو آ زبردست مقابلو لڳو پيو آ شيدي ۽ بلوچ جو. ۽ هنن ٻنهن مان جيڪو چڙهندو ٻارڻ ۽ چانڊيي مان جيڪو چڙهندو اهو درگاهه جي پل تي مقابلو اچي ڪندو. زبردست مقابلو لڳو پيو، شيدي چيٽاري پيو بلوچ کي، پر هو سخت چاٽو، واهه ڪاٿي ٿوري عمر، ننڍي عمر، ڀلو پهلوان، چند سالن ۾ تمام وڏي محنت ڪري خالد جمالي ڀلو پهلوان ٿي اڀريو جيڪو پهرين ۾ وڙهيو آهي. الله ٿئي رمڙ رم رمڙ هوشان شيدي عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي نچندڙ ڪڏندڙ کڙندڙ پهلوان غلام نبي شيدي ۽ بلوچستان جو قلعو پهلوان خالد جمالي جيڪو پهرين جوڙ ۾ يڪدم ٻن سالن جي اندر محنت ڪري پڄي ويو هليو آ تمام ڀلو پهلوان آ وڏي محنت ڪري آيو آ سلام آ جمالي کي. سخت مقابلو، سخت جاٽو، نوجوان پهلوان، قداور پهلوان خالد جمالي ۽ ڪاريگر پهلوان، خانداني پهلوان، نسلي پهلوان، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيديء جو سخت مقابلو لڳو پيو. انهن ٻنهن مان جيڪو چڙهندو، چانڊيي ٻارڻ مان جيڪو چڙهندو، اهو بل تي مقابلو ڪندو. زبردست مقابلو آ. نه ابا ائين ڪم ڪونه ٿيندو، حڪو وارو ڪرڻس ته ٻي ڳالهه آ. زبردست مقابلو لڳو پيو عوام جي دلين ۾ لپ چپ لڳي پئي آهي هاء هاء ڪير ٿو دسي ڪير ٿو چڙهي واهه ٻاراڻ واهه آخري ٽيم انعام جو ٻاراڻ چواڻا مونکي سو روپيا مل به ڪون مليا ههڙن ڀلن پهلوانن جو قدر نه ڪندا ته پوء يار مزو ڪون ٿيندو غلام نبي بس ابا او غلام نبي بس اڄ آئون ههڙن پهلوانن کي ڌڪ ڏيندا. ها بلڪل انهن مان جيڪو به چڙهندو. بل پري ڪونهي اوهين مل ڪري هيٺ بل منهنجي کيشي ۾ آ. ها کيشي ۾ آ نه ها يا اهي ٻه ملون آهن پوء بل باقاعدي ملندو. سائين ملڪ سائين ملڪ سائين ملڪ. آشا آشا اڄ هڪڙي هٿ تي ڏي. هي ڪري نه هلي ٿو. پڪو ٿي بيٺو آ. اور اڳيان چرائي ڦرائي ڪون ڪر. اي ٻار هٿ ڀلي ٻار ڪري بيٺو آ ڌڪ کپي. هٿ پئي آ ابا تر پويان ٿيو آ وڃي قسم. ابا تر پويان ٿيو. بس بس بس. هن کي آئين به آڻو دادا. هلو هاڻي ٿورو ٻاهر نڪرو ڪچو آ. جهوليلال ڪچو آ. منهنجي پرده. دوستو ابائي ٻارڻ پهرين جوڙ جي آخري مل. هلو مقابلو ٻارڻ ۽ چانڊيو مل پوئين ٻارڻ ۽ چانڊيو مل پوئين بل آهي 6000 رپيا تاڙي لڳي هن بل جي. پهلوانن جا ڀلا مقابلا شروع آهن. ابا حيدر چانڊيو پهرين بل ڪڙيو تاڙي لڳي حيدر چانڊيو کي هاڻي ٻارهين مهيني جيڪي جي حيدر چانڊيي کي. تنهنجو نالو ڇا؟ الله بخش چانڊيي جون وڏيون مهربانيون. پاڻي وارو بچي ويو. صحيح آ. اهو لکجي ته انعام حيدر چانڊيو کڻي ويو آهي.